Çawa no baş nasibî kemî nemît baş ben bera Ehmed û paşayê bi xêr hatin. Eve wî ye. Eve bi komîrê eve ya Ehmed ye. Ne reaksiyon neke. Ah, xolî serê wî. Ê çawa zanî. Birayê zanin rola. Eve parta sê yan çar e xwe ji bîr kirî. Elmum foydê wê ser nasif nihayî. Can. Eve gêmê ve ewilî ka. Pisyarê xwe dikin, wê şêneke dest bikin, paş tu dest bikin ewilî. Dê çawa wê zanî. Bes bijem çawa zanî çawa vê. Dest ket bira masana. Ez tişkê çi bêjim? Pisyareke dike, ew dê belê nexir cevap dide, belê nexir. Bira. Evvel mal ve heye. Belê. Can. Ahmet. Ev Xudan rihe. Ne. Malta ne var? Helaqa befendi ha bira. Ne oldu fendi fendi okut yemez. Hay. كشف كده نروح فنان كشف السر المهنة أفا البلكونة نه. يعني تمام خلاص شوف Ev elektroniye. Çıdır. Elektroni. تاكيد اه نه لا اه نه تمام. حاجة من غير انها تكاس حلاب كات اه. elektroni yani koreb û pot ev صح. همين مرو محتاج فين بقى Hemî şem kar bîne. همين محتاج بقى آن ده Vay محتاجی فرقه و کارینا فرقه. بس درسته همیشه صح. همیشه کار بینه. حاجة ما بيجينا برا درست. نه لا نه لا كوربين نه نه محتاج اه. اه تمام احمد ev ادوات توسع يعني مرف كارتين اكيد انا في سبلايس وتشتغل صح؟ توس يعني بعمق توس اكيد تجامنا اكيد تبني اه آه. أفا باربتر زلان كارتينن آجنك هر دوشن کار هفچه بگو دیزی زانم بس بسیار خوب كان بسیار خوب طبعا. احمد ev جهك يعني ما في جهك يا جهك خويا تشتكي وصل مشهورة نه نه جهك نه بسیاره بابا بسیاره کجا بسیار گله كتين بسیار غنا بسیار دنیا كتين. اه تزرق بسیاره قویت کن افت همین مولا هیا شرط نين بسیاره اونا خراب احمد ev وزنه يعني همیشه هلگرن هلگرن آه. همیشه هلگرن بچيكو معظم عشان همیشه آه. هلگرن يعني ميك وزنه شلون طلع احمد الناس جواب داد. اول شيء برفت يعني زغم بسیار که حجمه جهه لوکیشنات نوعات اشتا. افا سر کیلو ده نه احمد ev مخصصة بظلمي و امجن كيف عم بچيكا يعني تايبة في في و ايش وانا يعني نه يعني عامة نه افا معدنة معدن آه يعني مثلا واصنة نعم مثلا ذا اه افا تشتكي رقة يعني بوش كان دنس صايرة زو نه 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 آه وصلنا هنا كده جندرة شو كاين بابا والله دي تاخير اه چرینه بسیار بگن دیگه افا مطبخ يا نعم جون احمد افا خارم بيتي تشكرا نه خارم بيناي تشكرا حالا واقعا في علاقة خياطة بها نعم طبعا شا احمد افا تشتكي جوانكارية يعني مظهرية مثلا بو جوانكاريات اللي ببالي نه جوانكارية سر يعني عام گشتی مظهری نه افا يفا بتري من نزيك بيدا طيب بسیار که اش ايو نيت يهبد كارزان باوش اه احمد الفضائي برد فريد. افا تدا خورم نه هذا مروش كتب أبو لا أنا بروج بار خود كاف بسيارة كوي صوت لا لا ها درستان بعد خود کرد نه بید کتابا. انا على اساس بسيارة هنا بس نشو بس بس گوت يعني بخو گوت خدا بجید. احمد أبا يشلع شل يعني هيك تجي عوفي وجديد شو يعني أبا تشتكي بوغوتي راغ تقول شو يعني اوف. هي عن شنو صويك عوفي تشتو صوي افا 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 تشتد غرفة لبسني بها شاكنين على عن جهويتي ورن لما تاع حني غرفة يعني تدا تدا يعني غرفة لبسني فيها كورينات شلا اه. Sıhhet çok. Karzan tu jî istifade şekir bî çêrîsiyarê. Ya te geş ku te to çi dibino min xwe ek. Bira ev peywendî germ kirin û sar kirinê ve heye. Ne. Eve bir de diyarî bu kesekî. Belê. Cavit. Ev peywendî paqijkirinê ve heye. Ne. Küçük gelek hacet yaz. Aglabiye ne hemi küçük bas. Egleb Çok ciddi. Amana. Çok ciddi. Ne aglabiye bu değil. Yani küçük hacet yaz. Ne. Na dur tamam. Bira ev tiştekî mekanikî ye. Ne elektronî mekanikî. Bir de diyarî eve. Şem psiyar hacmi jî kir gotî hemîşe nehilkirin wana. Çita çat sefere do. Çand seferê de. Ha. Lan. Çi de da? Belê. Jona jona. Rahman. Te çuva psiyara eşkiveyna. Saadek Eşkiveyna. Eşkiveyna. Ev şîşe tê de heye, şîşe tê de bi kar hatiye. خدي اسنا والتر وايت انا زول يعني از بيجم نا تقريبا انا زول دي في معلومات من وين بسيرش من تي انا زول Bas almadan yani işte ew şişe jî hebîtin an çav. لا لا سنوب Here mesela ev şîşeya asına şîşe jî tê de tê de bi kar înan. دي بيج بسيرش من كي Şîşe tê de tê de bi kar înan. لا لا. تعرف بسيرش من كي Yani باش شاندو سفري جونا بس نه دو فرم روز قبل ولا سفري يعني Ahmed ev من هي هو راسه يعني تبع ev من هي ولا هيك شاندو سفري ev من هي لا منين امك دو بسيرو خروز وك ما نه مقصد من شاندو سفري وك وك فيديو وك خول مقصد عمري شد به سفري تشلي هندك جا جون ev tiştî peywendî bi matbaxê kamil ve heye te min lê nana paqij kirina qet kirina tiştê tu ser matbaxê Psiyara xwe Ne. dirist ke psiyara xwe. matbaxê da tê te bi kar înan ev tayba şolî di matbaxê de تقريبا اه matbaxê de اول بچی چی کارت اكسسواراتك خودی نه یعنی اکسسوارا نه يعني مثلا بش جوني يعني بقى نه احمد ev xwarin pê tê te xwarin اكسسوارات نينا تمام مش برخوش ناكت يعني جلك جنينة اول گره دای موبایل و لابتوب و شبه نه نه. احمد ما سیارا اینو که گوتی خارم به دیتا چه فکر نه تا گوتی نه اوه بسیاری خارم به دیتا خارم نه اول چه سناجه دا؟ نه نه گوتی یه شولی تایبت مطبخه مطبخه ده شولی تایبت مطبخه ات مطبخه ده خارنه پینا تا چه فکرن یعنی طبق و سینی به تشت صرف سیارا مشتاکرن تو گلک گفت که نه تا گوتی نه خارم به دیتا چه فکرن مقصد آگرو خلینا و تشت سان تا گوتی نه به دیتا خارن جی سینی پوکاچ که اونه تا گوتی نه پیوندی پاکش کرنه جیوانی نه خارنه ته داخل کرن بسیار نینه کروما بسیار نمون بسیار Viran نمون. تنگ بود بشن ویران تنگ بود. اول چه وقتی خوده Psiyara keşت ده ما psiyara تنگ کن. نکریه اول بیتا دیوری ولی بسیار من جان بسیار نگرم خوده كيف بسيارة برزمو. كيف دم جلو ما اشتم. جاب دام بس او نه بس او نه. تمام ظلمت في حاجة تشتيت بله شو پیوندی پاکش کرنه جیوانی نه تو چه فکر زادی بانی نه زاد پینای تا خارن زاد پینای تا هل گرته مظهری جینی نه بسیارا مظهری اکری چه مزریه چه مضایق کره. از خود بسیار که داد کرد تشتێکی مەبەخی یعنی بچیک و ژنک و زەڵام هەمی کارتینن چیتە دەستم دا حەجمی بچیکە چتە دەستم دا اه یعنی چتە دەستم دا کو مەسم دەست خۆ بگرم نبیم چه دسته حەجمی دست داشه بسیار گرد گرد تکی بعد دیده. سەر دا ڕەسم چتە دەستم دا نەت زێدەکات چتە دەستم دا و ساعة شێر بەشرم اول مثلا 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 مینە ئەمە دەبی تەفسیارەتە جنك شد الزواج بالظلام ياخذ بال اه ولا والله برا چێژ مەتە اه ولا بزانین ئەحمەد مەسەلا هەدیە تو شێ هەمی شتێکە هەدیە لا لا وەنە تو ژن لا لا دیاری هەست مەشین دیاری هەستە تو شێ هەمی شتێکە هەدیە ئا یعنی هەکە وەکو تو بژی دیاری ئا. Yani bas ne izdivace bro izdivace alam iPhone ba borsa به nazır binum. Yani me dijim zahiriyen me ev tiştê dîtîn bes Mezra şegî ke bras lev yaş demet bêj. tiştê çike çide desem. Biraz bak, hatta ister istemez. Lastik e mata da. Takriben he. Plastik. E. Ev tişte değil de mal jî vebîdana. Ne. E ma zalim ha. Ne بسیار هن جاکت ما da bidnen ma. Ahmet Farina Navi pêdî sahte. Yani ve hezek elinde hatta mesela zarfa Ev tişt hazır. Ne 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 Ne, ne, ne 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 söylediğiniz bacım ben Evet. zirege. Bırak ço. Çet hizranı çetaboni gi. تقول الزرع الزواج افتشتاي بها يعني مثلا بورا قالت شو دارا Ne. Ev tişte biçik şişe kıran. اه ودي نظام بله بله. افتشتا بغايبي ايش ده هزار جيم ترى Takriben ha. جون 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 Baş Ahmet ev tişte biçik şe kar binit bi خوب خوب. Beko mesela ek det. آه. Bi خوب خوب şe kar binit. اه وتمطبخ ve. آه. İşte destim. آه. Ne rakane şila. Raknina. Şilnina lastik et lastik. افتشتا اتكامل الظلم بها دكانوغا Ah buna. Ne ne. Kemaliyat. الظلم هاي تظلونيش Ne ne. Ne ne. Evet Kemal diyor. Ne devenina Ahmet. يا ظلم غير نه جون اشوري شو اشوري اخي Ev tişte خلاص bit vakti mirif kartini. نه Yani فترة زمانی و کاری نه. کاری خلاص بیت yani ama ذكر بحت عدا يا احمد. نظام كيف اخوي يعني انا اكون مثلا متضايق دي کاری حتى خلاص بیت تشعر بنا بي تجاشني معقول اوجي معقول وتا قلتي تجاشني چه کار اه بس اغلبيه وتا قلتي يعني يعني فتره فترة آه. وقتی اه فتره ما بس بده بيجي انا. ايه اه شد فتره اجوري ممكن بسيارة خو كده هيك موقفها بلا بلا بس تو شامي دكتور دكدي ده تيبر ربنا. هات بدك هون سي باشه چی هم رو خب از سفره و كتا دياري وظلام حاجة كان نگه سگی تا بسیار چیکر تا گوتو شب که غرفة بسیار تا گوتو شب که دیاری. گوت اه بس نه لك إيه كده دیاری بس تو شب که دیاری. ديارة مثلا نقول لها گوتو شب که خوب بس. ساعتك منظرك بس بونو مولد ناشي بويجي مش شوفك بيمونا دیاری دیاری بله. تنخ همیش دیاری. ناشي بويجي مثلا لا دياري ناشي برا متى متأخر في عمي جوزي ما كنت زيكا ظنم ده كباسم ده ده بس ده ده بوش افيد اشتي في دريجات چه نبی مثلا لو في بترش بيج حرفه پنج حرفا اه بيج حرفه بترش نه تجاوب مطبخ به هی بچشین سلام işte دستم رو دا برزه درست میشه. پلاستیکه احمد ابتشتن دره هلا تشقه ممكن نظام نظام جد كمان ترى عرض لهم نعم. بوش هذا سي حرفه كيف ترى نه جاوب دست بستاندم انا میگم کار چه نه زایدت ازش بسیار کم از بافم اف بسیار ماساجی چنه هو دوش می طعمت ده يعني طعمتي هنا ويا قلت يعني بلاستيك بلاستيك ترى يعني بيج حرفه ترى نفس حرفه كيف ترى كون ترى ده شو عارف معقول ايه لا ما ابو چه حرف میگه مثلا بوده چه حرف آره شاعری خورنه پینا کن ما نه تا قلت يعني خورنه پینا کن نه ايه اشتم نکردی لبك نکردی ايوه نه. كامل بسيارة كامل احمد روزانه تتب کارینا دور نکبر بس واسطی باش تا بسیار فون چند بسیاری دی است گلگی ما زاویه گیام اه بسيارة بك نه چی من مطبخی و زوجه به مده اگه از چی مده باش اگه مودی اتشتا معدن ده قلت نه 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 انا قلت اصلا انت قلت اصلا انا قلت نعم معدن مثلا چون گلنم گفتم آسان و چی صامتنا اه اصلا اه ها افتشتا برو خوب پاقشتیت اه. جونا دستی که پا بجام کاره چله من مرفتشتات کردم گیدم نه اوی تشتی برو خود پاقشتیت عم جيت عمال چو چو چو. û hele hawar ez nêzîk bûm heçime diyariya mala te zewaca û na. Gele te te bixwarî nan jî min dibîne ya. Ehmed vî tiştî dikene ber tiştekî dî heta ji xwe dike. Yani Ne. Dizanet xwe mirovê paqij dike. Wer çend çêde bir dest fayde man. Pistiyarî vî çend mequltir bûn. Erê Allah. Pistiyarî de gele mequltir bûn ha. Jê xwe jê pisêra bike. Erê misît min misît. Ne masla. Ne şert e. Axir paqe. Ne ne miserdar ne Axir paqe. Ya bak. Ya ben leke ya bira. Ya biçîke destê mirovî da biçîk şen kiran jinek zalan. On matbaxê. Destê mirovî da ba leke. Plastik ya. Plastik ya. Pisêra xwe bike seyran. Pisêra gel bike. Pisêra gel ber desîkê. Ber desîkê. Bo ragetina tişta te te bikar înan Ehmed. Ne. Erê. Ev zirkêvan ha. Ne. Bu çi? Ne? Kadrê min neke ha. Ne ne. Sen ew te got ha. Ya du pişek bûn. Sanki Ahmet Zanê xwe bibaz ke. E cane cane. E sanki çikey ho çikey. Duet bûn. Ha sanki te du Hemû te du xal gut ev fayde. Bila bila. بخو بسير Bila. Ez mustehaqim eger min dirist nekir ez xisara ez mustehaqim. Ne ma. Şêwê grovra Ehmed. Yani wekî tapê Ne. Ez ê pistiyarê. بسيرك يا بسيرك حتى Yarê vî tiştî. Tiştekî bes e. Fiş fiş ya fiş. E? Ne? نه Cane. E poçiye cana bibaz ke. نه نامه بار بسيرك Hawara te xudê. Ehmed berî psiyara xwe kem te ez mutmain kirîm ev bes matbaxê hemana. Şu levît matbaxê. Ne. Şu levît matbax. ايش ولي مطبخي بقى هي بس يعني بالتالي من تقريبا يعني من تشيل المطبخ جنابي تشيل مثلا جنب مطبخ عن الظلم اون كان مخو من Taksi savi yani مخص بسيرك خود بسيرك سيارة مش اول لا ولا بسيرك اول شبكه مجدر ve şurte afari. اه اه Rastı. اه او تشتي من قاطوخ بها Ne. قاطوخ بها بيص نينا برا خلاص غبك بسيرك ورا خدي Az yakıfet bun karsan. از را خوب که بسيرك شين جواب ده Az yakıfet bun. دوبي Ev cevabı dayna min az سگه هر دفعه دگو جواب گیده بسيرك شين که پیشین خود جواب خودم نه نه فرتا گزلک بسيرك دو تاکر بای خب خب باش كيف بنوزل یا جواب خدي ما ديت باش بعدين بديت بقى دبي حتى جواب ده مش ya xwedî bu Ehmed. اه Da berzed git yani هندی بچی که دستم da berzed bit mana. Buna git برا من دست خودم لا berzed. لا لا Bale. في متعشم جرم قلت اه هم گفت برزه بی دستم دا حاکمی گفت حاجه ای بجای که خود چه گیلب که يعني درست بتشير برزه كده خود مصطفى دست خودم خب اه شو ده بسیار شو عارف خلاص خنام كان يا بسیار نگیرن و جواب دو ايه ايه تمام Yani ya نلک ya plastik ya. تا گوت پروسه گوت اه Plastik. باشه یا من ها بزاری بسيرك شين جواب ده یا مش عمري قال خود اینه اینه ولا اینه Ama beja. سیواگه وانت سموك زوني سموك وش زحمته ساكن ساكن تصير ساكن تصير بهدلني ما ساكن تصير ساكن سیواگه. ولا افيني شنو ده افيني شو تمام Ya ya çe? كي صنعت ترى سباستيان وش ساكن صنعت بس افا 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 طيب كم زحمته سفري سفري برو ده قلت انا ده قلت اوسن تبونا انا قلت دور انا ساكن قلت بس سفري Şed ya. بحال خاطر قدرش خاطر قبل خيس بدك برا ساكن بس كان هديه عمري حاجه كده هي وين ايه Evet tabii. ايه بس بسیار ده كلام مع كونتر بو يتجلد عقم تتدومي هم تتجر تت ساكن ده قلت خور بتخور منا وتتنع Fena taxar. Şey, Yani bili xor- işte to sani. باللي خور ما بيها Taxar. هذا عسير بسیار زوني هم كي اللي جاب خور انت فخور İşte taxar ne? نه نگه بسیار اگه تک بود باید Sana bak. ده بودی بخ مثلا تشتكي تشتكي كده شايف خورني لا شيء نه نه Kasaba. برجي. Çavê te zê xwe. Destê xwe destê min e. Nebiya ben tiştekî durî. Bas Ehmedî Sivok zanî. Te qesaba nezanî. Tu çend nizîk bi bese ber xwe berzeke. Te got plastîk e. Seke te got bigirim. Xudê Xur min çînê girî. Hego kar Baş e. Hego dît te xwarin xwarin te buş me got te xwe. Got Erê ne simge be xwarin û negot. Hemû bes got bo gubo Bas Ehmed çi paqiş kir. Zanî Ehmed çi nizîk bû. Mustahak. Ehmed gelekî dîr bû. Bes got bo paqiş kir mirov bo paqiş kir kolî got e. Ev got got xwe paqiş kir got çi devî. Devî got zilke. Coba got xelet. Te coba Yani çi min kir ew tişt ew psiyaram wextê gotî belekona heye. Rasen em Tu çi belakunê? Elektronik, mekanikî. He Jama baxê. Kardî tiştî ne jî te ez naçim vê psiyarê kem kaş derve va tişta. Evet, Evet mekanik Bas Siwak zan. Xwedê Ehmed çûye nasıl niye İki gef de berdim. Mesela kod eger korkar fayda bû korkar. Eger jî ku bû jî ku şwana. Tamam. Ez ê De va zehmettir yine va azanê bira la ava. Xudê heqê te tu fayde. Bak psiyar kirin heqê. Bira بطولة ولا تاني پاشو در کرد اما چون نصف نهایی و جواره پارتت دیفاع یکا بختگی باش با احمد. مادام اشتبه یا فایده زحمت بود. واسیات زحمت. قدرة.